بسم اللہ الرحمن الرحیم۔ میں شکر گزار ہاں اپݨے بھائی شجر ڈیروی صاحب دا، بزم حماد انٹرنیشنل دے روح رواں ہن۔ اے جیں ویلے ذمہ دار جنرل سیکرٹری، صدر دی حیثیت نال انہاں دیاں ذمہ داریاں۔ جناب کلیم ثاقب بھٹہ صاحب، اے ایویں چا آکھوں اساں سر ملک غلام مرتضیٰ یا سعید راشد دے شاگرد نہیں، بلکہ ہر بزم دا ایک خاص حصہ ہے۔ انہاں دی مہربانی ہے کہ اے کرے ویندن۔ تے میں چاہساں ایویں ہک ادھ ݙوہڑا میں وی پڑھدا، ہک ادھ ݙوہڑا اساں انہاں دوستاں کنوں سݨدے تاکہ ساݙی اڄ دی نشست دا ہک بڑا شاندار ادبی پروگرام تھی ونڄے۔ میݙے جذبے پاک پوتر ہن، تیݙی عصمت دا دربان ہیمی۔ واہ واہ۔ ہر باطل نال میں لڑ سڳداں، میں وقت دا او طوفان ہیمی۔ واہ واہ۔ واہ واہ۔ میݙے حرف شفا دے ضامن ہن، میں وقت دا او لقمان ہیمی۔ واہ واہ، واہ۔ جیڑھا سیجھ رلی ونڄ شاد کرے، میں او دلبر ارمان ہیمی۔ واہ واہ، واہ واہ واہ۔ پا حوصلہ دل وچ بے تاب کیتی، بے تابی پل نہ ہاوی۔ ہاں ہاں۔ پا حوصلہ دل بے تاب کیتی، بے تابی پل نہ آوی۔ واہ واہ۔ نہ ظلمی جھلا جھل پووے، کوئی جھلا جھل نہ آوی۔ واہ واہ۔ واہ۔ راہ پیار دے، راہ پیار دے دکھدے صحرا وچ کوئی ولا ول نہ آوی۔ واہ واہ، واہ واہ، واہ۔ جیڑھے ٻل وچ ٻلدا دلبر ہے، او ٻلدا ٻل نہ آوی۔ آہا، واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ سوہݨا۔ میں شجر ڈیروی صاحب کنے گزارش کریساں، اپݨا کلام عطا کریساں۔ واہ واہ واہ۔ مہربانی۔ اجازت ہے۔ بسم اللہ سئیں۔ جیو شجر بھائی، جیو۔ میلے میل محبتاں کینی۔ ہاں ہاں، میلے۔ میلے میل محبتاں کینی۔ واہ۔ ویلوں ویل محبتاں کینی۔ واہ۔ ہن ویران مسیتاں مندر۔ واہ۔ ہن ویران مسیتاں مندر۔ واہ۔ ݙیوے تیل محبتاں کینی۔ ہائے ہائے۔ واہ واہ۔ کینا لوش کفن ہن جوڑے۔ ہائے۔ واہ۔ کینا لوش کفن ہن جوڑے، ٻوٹے بیل محبتاں کینی۔ محبتاں کینی۔ واہ واہ واہ، شجر واہ۔ شعر ݙیکھسو سئیں، پل پل اشک وہاوے دلڑی۔ ہاں۔ پل پل اشک وہاوے دلڑی، آکھے کھیل محبتاں کینی۔ ہاں۔ مقطع عرض ہے سئیں، تھئے انسان شجر ہن قیدی۔ واہ۔ تھئے انسان شجر ہن قیدی۔ تھئے انسان شجر ہن قیدی، گھر ہن جیل محبتاں کینی۔ واہ واہ۔ گھر ہن جیل محبتاں کینی۔ بہت واہ۔ مہربانی۔ سوہݨا مقطع۔ کمال، کمال۔ ہݨ میں کلیم ثاقب کنے گزارش کریساں، اپݨا کلام عطا کریسن۔ جناب کلیم صاحب۔ مہربانی سئیں بھائی صاحب، کمال محبتاں۔ شجر بھائی، میں تہاݙے محبتاں اچ میں ݙو ݙوہڑے، ہک استاد محترم قبلہ سعید احمد راشد سئیں دا، ماشاءاللہ، پیش کرݨا چاہساں تہاݙے محبتیں اچ۔ جݙاں وڳڑیا ساز محبت دا۔ ہائے ہائے ہائے۔ گر سر تے آئے او نکھڑیا ڳئے۔ نکھڑیا۔ واہ۔ بہت خوب۔ جݙاں وڳڑیا ساز محبت دا، گر سر تے آئے او نکھڑیا ڳئے۔ بن دید دے پچھ نہ کیویں میں بے چین جہان دا شاہ تھینداں۔ واہ واہ۔ ڳݨ تارے ساری رات مٹھا، رو رو کے روز فنا تھینداں۔ واہ۔ جڳ آہدے باز آ الفت توں، ساہ جھݨ کے بھوئیں تے پھا تھینداں۔ آہا۔ اے راشد وس دی ڳالھ نہیں، تیکوں بھلداں آپ تباہ تھینداں۔ واہ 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 راشد واہ۔ ٻیا بند سرکار۔ جݙاں توں رسدئیں تاں نال تیݙے سکھ رس ویندے، نہ رسیا کر۔ واہ۔ جݙاں توں رسدئیں تاں نال تیݙے سکھ رس ویندے، نہ رسیا کر۔ میݙے پیار دی پھلدی ٻوٹی دا پھل سس ویندے، نہ رسیا کر۔ واہ۔ وت نیر اکھیں توں رکدے نئیں، رخ پس ویندے، نہ رسیا کر۔ واہ واہ۔ تیݙی مونجھ دی ثاقب اکرس وچ ہاں ہس ویندے، نہ رسیا کر۔ واہ واہ۔ مہربانی سئیں، کمال۔ بہت شکریہ۔